دا جو، غمخوار دا جو، جیڑھا ناں چمدے اوندے پیر چماں، میݙا دل۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ کونین دے ہر ہر کونے دا پڄ ویندے حال مدینے وچ۔ مسکین غریب فقیراں دی ہے وکھری بھال مدینے وچ۔ اساں در در دھکڑے کیوں کھاؤں، ساݙا ہے لجپال مدینے وچ۔ جیندی ظفر کتھائیں نہ ڳالھ بݨے، اوندی بݨدی اے ڳالھ مدینے وچ، میݙا دل آہدے۔ ہر علاقے دا اپݨا ہک رواج ہوندے۔ کیا پتہ شاید ایں علاقے دے اندر سبحان اللہ دے رواج ذرا گھٹ ہن، میں زور نہیں ݙیندا، لیکن ایݙے وݙے آستان تے ٻہہ تے خاموشی چھکدی نہیں پئی۔ سبحان اللہ۔ ہر شان دی زین حسین جو، سئیں بڑا سوہݨا ذکر کیتے پاکاں دا۔ ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے۔ نقصان ایمان دا تھیندا ہا، ایمان حسین کوں سݙ مارے۔ ہر مسجد عامر رو پئی اے، آذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتن، قرآن حسین کوں سݙ مارے، میݙا دل۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان امام حسین۔ کیا بات ہے۔ جیکوں تخت یزید تے تک نی پئی، او پیر حسین نواب اے۔ جئیں 121 تیراں دا ݙتا صبر دے نال جواب اے۔ جئیں اپݨے 6 ماہ اصغر دے لایا لہو دے نال خضاب اے۔ ایندے ذکر اچ ظفر جے ہنج نکلے تاں کئی سو نفل ثواب اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، قبلہ استاد قاری مدنی صاحب۔ جان قبلہ قاری مدنی سئیں تشریف فرما تھی ڳئے۔ ہݨ پہلے کنوں وی ٹائم میں گھٹیندا پیاں۔ میں صرف اے تھوڑے لمحات دے اندر جتھوں میرے سائیاں نے تقریر چھوڑی ہے نا، میں اتھوں پاکاں دی بارگاہ جی حاضری لویندے ہوئے ہک ڳالھ تہاݙی خدمت دے اندر پیش کرینداں۔ میݙے آقا نے فرمایا، حسین میݙے وچوں ہے، میں محمد حسین وچوں ہاں۔ اللہ دی عزت دی قسم، پوری کائنات ایں حدیث دے وزن دا مقابلہ نہیں کر سڳدی۔ سوہݨے فرمایا، حسین میݙے وچوں ہے، میں حسین وچوں ہاں۔ ایکو کم کر ݙیوے تاکہ ڳالھ سمجھ آوے۔ آقا نے فرمایا، حسین، یا رسول اللہ، حسین تہاݙے وچوں ہے، اے تاں سمجھ آندی ہے جو پتر جو تھیا۔ اے دھی دی اولاد تے پتر دی اولاد ہوندی ہے۔ حسین تہاݙے وچوں ہے، ڳالھ سمجھ آ ڳئی، تساں حسین وچوں کیویں؟ سوہݨے فرمایا، حسین دی میں مصطفیٰ وچوں جان ظاہر ہے، میں محمد دی حسین وچوں شان ظاہر ہے۔ نعرۂ تکبیر! جس بندے نے، یعنی جس بندے نے میں محمد دی شان ݙیکھݨی ہووے تاں حسین کوں ݙیکھے، جے میں محمد دی جان ݙیکھݨی ہووے تاں او وی میرے حسین کوں ݙیکھے۔ بلکہ علماء کرام نے ایکوں ٻئے جملے دے اندر چینج کر تے فرمائے نے، لوگو، مدینے کنوں رکھ تے کربلا شریف تک حسین دا سفر پڑھو، تہاکوں پتہ لڳسے حسین محمد وچوں ہے۔ ول کربلا کنوں رکھ تے مدینے تک واپسی دا سفر پڑھو، تہاکوں پتہ لڳسے سر تن توں جدا ہن، ول وی حسین دے لباں تے قرآن جاری ہے۔ تہاکوں پتہ لڳسے حسین محمد وچوں ہے تے محمد حسین وچوں ہے۔ سید دے نشانیاں ہوندے نا، سید سخی وی ہوندے، سید سوہݨا وی ہوندے، تے سید صابر وی ہوندے۔ ایمان نال ݙسو، کربلا دے وچ صبر دی حد نہیں مک ڳئی؟ یار، صبر کیتا نہیں کیتا؟ حد مک ڳئی صبر دی۔ میں حسین دے صبر دی ہک ڳالھ پیش کرینداں۔ سبحان اللہ۔ جیڑھا مختار ثقفی دا دور ہے نا، دور بدلدے رہندے نے، وتلک الایام نداولھا بین الناس، ݙیہاڑے ہکو سویں نہیں رہندے۔ مخلوق خدا دے ݙیہاڑے چینج تھیندے۔ دور بدلیا، مختار ثقفی دا دور ہے۔ انہیں قاتلان حسین کول چݨ چݨ تے بدلے گھدے۔ کہیں کوں زندہ جلا ݙتوس، کہیں کوں کتے کوں کھوا ݙتوس، چݨ چݨ تے بدلے گھدے۔ جس بندے نے، جس لعین نے برچھی ماری ہے نا اکبر کوں، اوکوں پتہ چل ڳئے کہ مختیار ثقفی بدلے ٻیٹھا گھندے۔ اوں دوڑ لئی ہے تے اوندے منہ وچوں الفاظ ہے، الامان، ہے کوئی جیڑھا میکوں امان ݙیوے، ہے کوئی جیڑھا میکوں مختار دے ظلم توں بچاوے، ہے کوئی جیڑھا میکوں مختار دی ظلم دی اندھاری توں بچاوے۔ ہک بندہ مل پئے، اوں آکھے، آکھݨ کیا چاہندی؟ اوں آکھے، میں ایویں حسین دے قتل وچ شامل ہاں، علی اکبر کوں برچھی میں ماری ہے، ہݨ پناہ دی جا نہیں ملدی، جتھاں وینداں لوک دفع کر تے ٻاہر کڈھ چھوڑیندن، کوئی متھے لاوݨ گوارا نہیں کریندا، میں لکݨ دی جا ودا ڳولینداں۔ اوں آکھے، جے امان ملدی تے کوئی امان ٻیا کتھائیں نہیں ملدی، امان ملسے تاں محمد دے مدینے ملسے۔ جیکوں سمجھ آندی پئی نا، ہولے ہولے سبحان اللہ آکھے۔ انہاں آکھے، امان ملنی حضور دے مدینے۔ اوں آکھے، حضور دے مدینے کیڑھی جا تے؟ اوں آکھے، مدینے دی فلاں بازار اچ ہک گھر ہوسے، اوں گھر دے دروازے تے لکھیا کھڑا ہوسے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ او حضور دے خاندان دا گھر ہوسے، اتھاں تیکوں امان مل ویسے۔ ہݨ بندے نے دوڑ لئی ہے، حضور دی اہل بیت دے دروازے تے پہنچے۔ جیڑھے ویلے امام سجاد ٻاہر نکلن، او ظالم نے دستک ݙتے تے میرے سجاد ٻاہر نکلن۔ ایمان نال ݙساؤ، بھرا دا قاتل اکھاں دے سامݨے ہووے تے بھرا ہی اکبر جیہاں ہووے، بھرا ہی او ہووے جیڑھا سر توں رکھ تے پیراں تک ہم شکل مصطفیٰ ہووے۔ یار، جیڑھے ویلے امام زین العابدین، امام سجاد دے سامݨے اکبر دا قاتل آیا ہوسے، میرے امام نال گزری کیا ہوسے؟ میرے امام کئی عرصے تک ٹھڈے منہ کوں پاݨی نہیں لایا، ٹھڈے پاݨی کوں منہ نہیں لایا، شربت نہیں پیتا۔ لوک آکھے، حضور ہݨ تاں شربت پی گھنو ہا۔ فرمایا، میں کیویں شربت پیواں؟ دریا دی مݨ تے میرے تسے کوہیندے رہ ڳئن۔ میں کیویں شربت پیواں؟ میرا اکبر پیاسا نہیں شہید تھی ڳیا؟ میں کیویں شربت کوں منہ لاواں؟ میرا 6 مہینے دا اصغر پیاسا شہید تھی ڳئے۔ میں کیویں شربت کوں منہ لاواں؟ میرا غازی عباس دے پیاس دے اندر بازو کٹیج ڳئن، میں حالی وی سجاد شربت ٻیٹھا پیواں۔ میرے امام ٻاہر ہن، سامݨے ݙٹھے نے بھرا دا قاتل ہے۔ اکھاں وچوں رت دے نیر لڑھ ڳئے۔ کیویں آئی؟ امان چاہیدی ہے۔ ݙو چار ݙینہہ راہوݨے، مہمان تھیوݨے۔ فرمایا نے ٹھیک ہے۔ بیٹھک کھولی نے، ٻلہائے نے، اندر ڳئے۔ اکھاں وچوں رت کھڑی روندی ہے۔ میری سیدہ طیبہ، چادر تطہیر دی وارثہ، حسین دے صبراں دی اہدل دی بھائیوال سیدہ زینب فرمایا، سجاد، کیوں ودا روندی؟ اکبر دی جوانی یاد آ ڳئی ہے، عون و محمد دی جوڑی یاد آ ڳئی ہے، امام قاسم دے لتھے ہوئے سہرے یاد آ ڳئے، یا آبِ حسین دی او کربلا والا امتحان یاد ہے، کیوں ودا روندی؟ فرمایا نے، او وی نہیں بھلے، لیکن روندا اس واسطے وسداں جو ٻاہروں مہمان آیا ہویا ہے۔ میری سیݨ فرمایا، سجاد، مہماناں کوں ݙیکھ تے رووݨا نہیں چاہیدا، مہمان تاں اللہ دی رحمت ہوندن، مہمان تاں اللہ دا فضل ہوندن۔ فرمایا نے، اماں، میکوں وی پتہ ہے مہمان اللہ دا فضل ہوندن، پر اے فضل والا مہمان نہیں، اے رحمت والا مہمان نہیں۔ سجاد، ہے کون؟ فرمایا، اڄ او ساݙا مہمان ہے جیں میرے اکھاں دے سامݨے میرے اکبر کوں برچھی ماری۔ اڳوں پتہ علی دی ٻچی کیا فرمائے؟ فرمایا، سجاد، خاموش، کوئی جملہ زبان وچوں ٻیا نہیں کڈھݨا۔ اساں ٹر تے ڳیاسے، انہاں دا کردار اڄ ساݙے کول ٹر تے آئے کھڑے۔ اساں اپݨا کردار ݙکھاوݨے، کوئی جملہ نہیں آکھݨا۔ پچھ اوں کوں پاݨی پیوے تاں پاݨی پلاویں۔ ایمان نال ݙساؤ، کنہاں کوں پاݨی پیا پچھیندے جنہاں ترے ݙینہہ پیاسا رکھے؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، شان اہل بیت۔ میں ڳالھ مکیندا پیاں، تقریر رکیندا پیاں، توجہ پوری۔ جنہاں ترے ݙینہہ بکھا تے پیاسا رکھے کربلا دی تپدی ریت تے، اڄ میری سیݨ فرمائے، ونڄ اوں کوں پچھ، بکھا ہووے تاں روٹی کھواؤں، تسا ہووے تاں پاݨی پلاؤں۔ میرے امام ہن، فرمائے نے، پاݨی پیسوں؟ آکھے سفر توں آیاں، پیاس تے لڳی ہے۔ میرے امام نے شربت پیش کیتے۔ او ظالم نے شربت نوش کیتے، شربت پیتا ہے۔ میرے امام فرمائے، کھانا کھاوݨے؟ او سئیں کھانا تاں کھاوݨے، رہائش ہی کرنی ہے ݙو چار ݙینہہ۔ ݙو چار ݙینہہ جتنا دیر او مہمان رہ ڳئے، او ظالم رہ ڳئے، میرے امام نے خدمت دے اندر کوئی کمی نہیں ݙتی۔ ݙو ݙینہہ ریہے یا ترے ݙینہہ ریہے، ترے ݙینہہ بعد آہدے، سوہݨا، ساکوں اجازت ہے؟ فرمائے نے، پیدل ہووے تاں سواری ݙیوں۔ اے حضور دے گھرانے دی شان ہے۔ کونین تمامی، ٹھردے ٻیٹھو۔ ہک پاسے، ایہو تاں میرے نال پڑھو جو سارے رل تے۔ کونین تمامی۔ اصل دے اندر میں ٻیٹھا ݙریا ہاں، میرے نال سر دے شہنشاہ ٻیٹھن نا۔ ہاں، آئی دھرتی دے بہترین انمول۔ کونین تمامی ہک پاسے، پنج تن دا گھرانہ ہک پاسے، باقی سارے مرسل ہک پاسے، حسنین دا